Дуруд, шунавандагони гиромӣ, роғибони адабиёт. Ба таваҷҷӯҳи шумо азизон осори мукаммали яке аз шоирони ҳавзаи адабии асри 19 Бухоро, Шамсиддин Шоҳин, таҳти унвони «Куллиёти Шамсиддин Шоҳин» дар қироати корманди шоистаи Тоҷикистон Ализода Абдурашид Хуҷамқул бишнавед. Гуфтори шашум. Шинохт ва бузургдошти гузаштагони миллат яке аз унсурҳои ифтихори ватандорӣ ба шумор меравад. Аз ин рӯ иқдоми Президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар мавриди рӯ овардан ба гузаштаи фарҳанги миллат дар робита бо дарки мақоми гузаштаву имрӯзаи тоҷикон дар густариши тамаддуни башарӣ шоистаи таҳсин аст. Шамсиддин Шоҳин аз ситораҳои дурахшони адабиёти форсу тоҷики охири асри 19 мебошад, ки номи ӯ ба воситаи номи падараш Мулло Амон, ки аз донишмандон ва мударрисони машҳури Бухоро будааст, бо номи Кӯлобӣ алоқаманд аст. Устод Садриддин Айнӣ дар намунаи адабиёти тоҷик чунин фармудаанд: «Падари Шоҳин Мулло Амон ном кӯлобист. Аз ватани аслияш ба нияти таҳсили илм ба Бухоро омада, дар ин ҷо таваттун ва издивоҷ карда. Шоҳин дар Бухоро таваллуд ёфта ва касбу камол намудааст.» Гар ба ин оина акси ӯ нузуле карданист, мумтанеъ дар олами имкон ҳулуле карданист. Бас ки зин саҳро ба таъҷили ҷунун бояд гузашт, ваҳшати реги равон ҳам тез буле карданист. Буле карданист, тез буле, яъне зуд бош. Бас ки зин саҳро ба таъҷили ҷунун бояд гузашт, ваҳшати реги равон ҳам тез буле карданист. Аз тағофул матлаби ушшоқ ро фаҳмида гир, дарки ин маънӣ ба найранги дуҳуле карданист. То кай аз арзи амал бошем дар хавфу риҷо, ё бар ӯ додан ҷавобе, ё қабуле карданист. Зин биёбон می توان شاهین به آسانی گذشت، اختیاری سعی اگر تسلیم غول کردنیست. دردا که که درد عشق تو درمان پذیر نیست. زین درد بی دوا دل ما را گزیر نیست. وارسته ای کجاست که چون من به صد نیاز در حلقه های زلف کمندت اسیر نیست. نبود مقیم خلوتی آیینه غیر عکس، یعنی که جز خیال توام در ضمیر نیست. تنها نه من ز بار غمت پیر گشته ام، کو نوجوان که از غم عشق تو پیر نیست. گرمی و نرمی که بود در سرین تو، در پوستین قاقم و قرصی پنیر نیست. آن طلعتی که از رخ خوبت دهد فروغ، بر آفتاب روشن و ماه منیر نیست. نه حوری نه پری، نه فرشته نه آدمی، بالجمله در لطافت حسنت نظیر نیست. هر سو که می روم به سلام آیدم غمت، گویا که روشناس غمت جز فقیر نیست. زخمی که از نگاه توام بر جگر رسد، باور کن ای صنم که به پیکان و تیر نیست. از بهر نفع خویش کند دلگی رقیب، این خر اگرچه واسطه باشد سفیر نیست. آهو به هر دیار فراوان بود، ولی شاهین چو چشم دلبر ما شیرگیر نیست. این منم کاندر سرم غیر هوای یار نیست، جز هوای یار آری عاشقان را کار نیست. گفته ای جز بوسه و آغوش داری حاجتی، خود همی دانی نگارا حاجتی اظهار نیست. قرعه دانش ز هر کشور به یک کس می زنند، زان که در هر آسمان جز کوکب بسیار نیست. دم مزن از فضل و دانش در حضور زاهدان، کاین خران را حاصل جز کله و دستار نیست. چشم بیمار تو دایم خون مردم می خورد. چون کند این کافری بی رحم اگر بیمار نیست. هر که دارد همچو من نسبت به آن حوری سفید، گو تو را چون سایه جای جز ته دیوار نیست. می کنم تکرار وصف حسن در تحصیل عشق، بس که شغل طالبان را بهتر از تکرار نیست. می کنم هر لحظه بر خط تو تکرار نظر، بس که با اهل نظر شغل به از تکرار نیست. چون تو کم خیزد به زیبایی ز خوبان جهان، زین همه اختر بلی جز 7 تن بسیار نیست. مو کشانم می برد سوی تو آن زلف سیاه، خط میاور زان که حاجت با خط احضار نیست. طالبم من خود به دشنام ای پسر تیزم مکن، اشتها گر صاف باشد حاجت آچار نیست. ابر نیسان دست شاه و کلک شاهین است بدان، ورنه در عالم جز این دو ابر گوهربار نیست. زاهد به کعبه گر سر و کاری نماز داشت، شاهین به خاک پای تو روی نیاز داشت. در کوی فقر هر که غباری به سر فشاند، بر تخت و تاج خسرو و جمشید ناز داشت. سودای عشق رتبه عاشق کند بلند، محمود بود آن که هوای ایاز داشت. در بزم ما نشست و نوای عجم شنید، آن کس که میل نغمه خارا گداز داشت. افسوس حرف تلخ و لب شکرین یار، حیف از دهان غنچه که بوی پیاز داشت. بر تقوی اعتماد نمودن نمی توان، دل بر نماز ای که نهادی مناز داشت. شاهین نه فکری مدرسه دارم نه خانقه، یعنی که عشقم از همه اندیشه باز داشت. یک سر و گردن نگاری من چو از گلشن گذشت، آب را آبی خجالت تا سر و گردن گذشت. شمع اقبالی که من افروختم از بخت بد، چون شرر در سنگ پنهان از ته دامن گذشت. با زبانی چرب هر کو نرم کرد آن شوخ را، می توان گفتن که حرفش از دل آهن گذشت. دل به ذوق خال او از طره اش محروم ماند، از برای دانه این ابله از خرمن گذشت. گرچه جوشن پوش شد دل از هجوم داغ عشق، زخم مژگانی چو پیکانش هم از جوهر گذشت. بر دل خون گشته ام آخر چه رحم آری سپهر، طفل من ای دایه از معیار پروردن گذشت. از دل من بگذرد جانا نگاهی گرم تو، هر زمان چابکتر از برقی که بر ایمن گذشت. بس که دور از دوستان خوشدل نیم از زندگی، عمر من پیوسته در اندیشه مردن گذشت. گو نورزد عشق هر کس بر نتابد جور یار، هر که از گنجشک ترسد باید از ارزن گذشت. کس گمان سازد زهی پیراهنم سرخ است، لیک خون من در انتظار تیغت از گردن گذشت. هر که دارد آرزوی نام چون سنگی نگین، عمر او از کاوش محنت به جان کندن گذشت. نیست شاهین ذوق شعرم آن قدرها، ورنه من شاعرم چندان که نتوان در سخن از من گذشت. Эй лабат шакарфишону турраат анбар сиришт, талъати хуршид пеши хубии рӯи ту зишт. Ҷазбаи ишқи ту берун мекунад аз роҳи шавқ, зоҳидонро аз савомеъ, роҳибонро аз куништ. Он на хуршид асту маҳ, каз ҳайрати ҳуснат сипеҳр мезанад ҳар рӯзу ҳар шаб, эй санам, дар сина хишт. Бо чунин ҳусни диловезе ки ҷоно мар ту рост, не фаришта аз фалак хезад, на ҳуре аз биҳишт. Хост то чоки гиребони عدم سازد رفو، پیکری ما را غمت باریک تر از رشته ریشت. شرح شوقت می نوشتم، دیده خونبار گفت، جایی سرخیهاش بگذاری که من خواهم نوشت. هر کجا تخمی محبت بود، دهقان ازل جمع کرد و یک به یک در سینه شاهین بکشت. مادری شب زنده دارم زنده باش، مادری شب زنده دارم زنده باش، قوه زور مدارم زنده باش، گرمی های خانم از مهر توست، آفتابی نور بارم زنده باش، گرمی های خانم از مهر توست، آفتابی نور بارم زنده باش. چشم‌های تیرت پر نور باد، ای چراغی خاندانم زنده باش، در رهی علم و ادب پرورده‌ای تا ابد، ای افتخارم زنده باش، در رهی علم و ادب پرورده‌ای تا ابد، ای افتخارم زنده باش. حرف اول را ز تو آموختم، اولین استادی کارم زنده باد. روزی عیدت مادری غمخواری من، پیشی پایت سرگذارم زنده باش. روزی عیدت مادری غمخواری من، پیشی پایت سرگذارم زنده باش. پیشی پایت سرگذارم زنده باش. پیشی پایت سرگذارم زنده باش. Шунавандагони арҷманд, шумо гуфтори шашумро аз рӯи куллиёти Шамсиддин Шоҳин дар қироати корманди шоистаи Тоҷикистон Ализода Абдурашид Хуҷамқул шунидед. Коргардони гуфтор Шералӣ Нағзалӣ, садобардор Карим Толибов. То барномаҳои дигар рӯҳи болида, хотири ҷамъ ва тандурустӣ таманно мекунем.